سلامتكم عندي كيما نلاقيكم بالمزهر انا والريحه مال المزهر والريحه يخليك مزهر الله يخليك كل عام وانتم بخير ان شاء الله يسلمك فايزة كوم دابيتود تفضلوا معايا كوم دابيتود قاعدة حلوة قولي لي نخدموا طنط الزول حلاوان نروح دغروان تعرض غيد فايزة الصوتيس حلاوان نروح باش وني صحة رمضان نوان سلقبيل عليين ونتسلي مكة في الجزائريين امين يعطيك صحه مرحبا بكم جزوا معكم راتبة كيما مدايرة فايزة مقابلك كيما تصبري عليا ولا ما تصبر عليك ديما نتلبك حسيت ما تلبينيش عرضيني بختي حبيتي راني معاك انت عزيزة عزيزة وقعدت حلوة نتوما اللي عزاز عندي نتوما اللي تقعدوا ديما عزاز لا لا قعدت حلوة وانت عزيزة مرحبا بكم لعندي كل ميرسي يسلمك جاوني دوطخ انفيتي دوك نجيكم تحبي الحباب تحبي الحباب تحبي الحباب فايزة روحي روحي الدقديق الزول عسلامة مرحبا بكم عرفت فايزة تحب الحباب تموت على القعدة تاع البيت تحب الحباب سبعة ماشي تموت على القعدة صحتكم حتى نعرفكم باش تجوا واش تحيا جوزي مرحبا سي جوزي يعيشك tellement je l'aime bien. Moi aussi je l'aime beaucoup, je la considère خيرتيني طاووس عزيزة شراكي الزول ça fait plaisir de te voir. Le plaisir est partagé. Elle a animé nos fêtes plusieurs fois. C'est normal. Eh ben اليوم elle est venue nous animer la soirée الله يبارك. شوفي انا دخلت لكم طاووس بصح انا كنت حابه طاووس تدخل لي بالشويق. قالت لي شوفي جو لو برومي ان شاء الله طاووس عزيزة انا عارفك طاووس حاسر طاووس. Mais j'y tiens beaucoup hein. Tu me donnes ton شويق دركا. Tout de suite. Tout de suite. Tout de suite, tout de suite. Tout de suite, tout de suite. الشويق تاعها انا بالشويق بلا فوا تاع طاووس. إذا سلخ ميسيد أرواح إناود هدي الصلاة إنا فضلك أجاب رايلي ويقوثان ذقنا على سماح إما ذولي قرح هذي ضران يقلب يندمه ويقوثان ذقنا على سماح إما ذولي قرح هذي ضران يقلب يندمه Merci beaucoup طاووس. يعطيك صحة. Si grande voix. Puis je m'attendais pas, hein, justement. Madame Warda Abazi Chérifi, voilà, une écrivaine, poétesse, d'une grande fragilité et d'une profonde sensibilité, je crois. Elle est très C'est ça? sensible. Là. Je confirme. Je confirme. Moi, je confirme. Voilà. Merci. Elle va nous faire, plutôt, elle va nous donner un petit récital de ses poèmes. Elle écrit des poèmes, elle a écrit des livres. J'aimerais bien que vous nous parliez de ça. Moi, j'ai commencé à écrire, bien sûr. C'est une passion. J'écris par passion. C'est une passion, oui. بديتها في الصغر. J'ai toujours écrit, puis on tient ça de ma famille. Yima est une grande poétesse. تقدر هكذا تقول لك un poème vraiment qui prend des heures et des heures. Ou entre parenthèses, je lui souhaite un C'est dans le sang. Parce qu'elle est malade actuellement, mais sinon, c'est une école de la poésie. عندي تاني اختي بابا الله يرحمه كاع عندنا هذا لو دومين. C'est dans le sang. Bien sûr, c'est pas tellement récital, mais c'est surtout j'écris. Et بديت نكتب في الصغر très jeune. كل واحد باش عنده موهبه كيما انت كيما طاووس كيما مدام راتبة qui a rendu un grand service à son art. Comme la jeune, moi j'écris. C'est ma plus belle histoire d'amour. Bien sûr que j'ai eu des rêves de jeunesse cachés au fond de mon âme. Bien sûr que j'ai connu l'ivresse, les yeux rougis de larmes. J'ai rêvé de traverser des rues inconnues à la rencontre de nouvelles cités.
où je réciterai ma plume reconnue, sans nul tabou à surmonter. J'ai rêvé, fabulé, composé des bouts d'histoire, inachevés, ébranlés, osés, car trop grandes, pour que je puisse les toucher ou les voir, car inexistantes dans mon monde. J'étais jeune, naïve, mais déjà loin devant, quand tu vins tout seul ce soir, sur un cri de joie si émouvante, alors si émouvant, le cri de joie si émouvant, sur lequel j'ai bâti tous mes espoirs. Tu es venu saisir mon temps pour l'embaumer de ton parfum. Si petit, je te voyais déjà grand, j'étais la jardinière et toi mon jardin. Et du haut de mon bonheur, je t'ai promis de te chérir, de t'assister et de te guider, de t'offrir mon cœur, voir ma vie, en puisant dans mes ressources jamais vidées. Mon enfant, ma raison d'exister, mon roman, ma quiétude, mon euphorie, mon silence, ma voix, ma liberté. Grâce à toi, j'ai enfin trouvé la magie. Mon enfant, mon ténor, mon édifice, ma passion, mon or, mon sacrifice, l'amour est ma seule richesse et je te la donne sans jamais la reprendre jusqu'à ce que ma vie sonne, ma fin sonne. Qu'importe si l'hiver est bien rude quelquefois, tu es là, je n'ai jamais trop froid. De ta présence, je me nourris chaque jour. Toi, mon enfant, ma plus belle histoire d'amour. Bravo, Alors, magnifique, pour toutes Warda, les femmes magnifique et qui indispensable adorent poésie. Leurs enfants. Nos Et cœurs c'est vrai toujours que- remplis d'amour, hein, Ah oui, d'ailleurs. ouais, ouais. Moi, toujours tous mes remplis poèmes d'amour. contiennent de l'amour. Et le plus bel amour de ma vie, bien sûr, après celui de ma mère. Et Ouais, de feu mon père là, Des je parents. place vraiment. C'est un amour Et, qui au est top, un amour et puis il y a mes unique. enfants. Un amour, ouais. C'est un amour Voilà. unique des parents. On a C'est besoin franchement- des parents, de l'amour des parents pour grandir. Quelle jolie plume. Merci, c'est gentil. Alors, ça touche trop lié. Voilà, c'est une étudiante justement qui aime aussi devenir poète, poétesse, Merci ma écrivaine. chère Faiza de m'avoir invitée à cette soirée. Bon, je suis là pour représenter ma fierté, mon honneur. C'est ma robe Kabylie. Ah, Oui, je suis là كيف pour الحال ça. لبستيها tu es Bien contente. sûr, madame لقيت ma grand-mère Alani, ma mère et moi maintenant. Ça fait Très bien, je Je suis suis vraiment contente. fière de moi-même. Très Et de bien. l'être. La tradition. Bien sûr. Oui, bon, qu'est-ce que je vais dire? Elle te va bien. Oui, elle va très bien. Elle va je suis- super bien. Très, très bien. Bon, c'est toi qui l'as choisi, bien ils te l'ont offert. C'est un cadeau. Là, c'est un cadeau. J'adore faire justement parce que la plupart des filles aiment les couleurs. Hein. C'est les Oui, nuances j'aime des bien. couleurs, tu as la robe, ils aiment. Peut-être qu'elle veut Le le zigzag, noir. justement, le zigzag, il est toujours. de toute façon- Elle est moderne. Oui, elle est Non, moderne. moderne, c'est moderne. toujours Ça se voit avec le qu'elle préfère zigzag. le noir, Mais parce que non, je les fais robes son kabyles zigzag, avec ça le zigzag, représente, c'est. Mais يقدروش من. qui لابسه انت le zigzag il faut نقدروا elle est un peu moderne mais la couture تاعها les zigzags ينس les zigzags là qui est sur ta robe c'est traditionnel Très وما traditionnel. دوك لا عندنا باغ اكزومبل هذا الموديل يلبسوه لي جون في يلبسوه لي C'est moderne. Un Voilà, moderne, c'est une voilà, couture style, moderne. un autre, voilà, ils l'ont Même modernisé. ta robe est moderne. احنا باش تكون la robe traditionnelle, comment on appelle le tissu تاعنا الكتان. الكتان خير. الكتان كيفاش؟ الكتان tout الكتان. simplement. هذا Voilà, ساتان ساتان هذا mais ça non. هذا C'est ça. ساتان Comment est-ce que c'est de la soie, du velours. velours. De toute façon, c'est Ça, la c'est robe du kabyle, satin. c'est de la Ça, soie. c'est du satin. Oui. Ça, c'est du C'est pour ça que satin, j'ai oui. dit tout à l'heure, elle est moderne et en même temps, elle a quelque chose de traditionnel par sa. ميم تاع الطاوس شوفي مودرن مي شابه بزاف oui, elle est belle. فيلور. هذه c'est une robe شغل بربر باينه باينه Mais moderne aussi. elle est moderne. Voilà. Mais c'est normal, pas comme maintenant celle de ta tout est grand-mère. modernisé. Maintenant tout est modernisé. Tout vêtement est modernisé. Après عندنا des régions où لا on روح show blanc. ما كان قولي خليك الجبه ويلا C'est vrai, en Kabylie, on trouvait énormément ça. الجبه تخلوني حتى تلحقناش لي باش كولور تهضروا تاع انتوما. الجبه قالت لك
Justement, elle va nous expliquer. Voilà, Lydia, les couleurs Oui, bon, les Quand je zigzags, vous explique les C'est zigzags. normal. les zigzags, ça signifie les montagnes de Jordura. Et les couleurs, ça signifie, comment ça s'appelle en kabyle, tafsouis. C'est le printemps Voilà, et l'été. parce que les Bon, femmes accueillent, les femmes Mais kabyles Marrakech printemps, accueillent. Tu aimes la couleur noire. Là, je vois pas de couleur. Mais elle est belle, elle est belle. Elle adore la couleur noire déjà, ça se voit. C'est toutes les كيف couleurs. احنا كاع Rabbi, c'est quand il y a toutes les couleurs. Toutes les c'est couleurs, ça. oui, le Ça printemps. ressemble aux collines, aux montagnes de la Voilà. Kabylie. En plus, la mariée chez nous, si elle met pas une robe kabyle, c'est pas une mariée. Hein. C'est normal. صح العروسه لازم التصديره تاعها تجي فيها une robe kabyle. ميم لا بروميير سيمين الدور غير بتجبق باين مسكينه واحد كامل تعطوك في العرس طاوسه كي تخدمي تسيبي عروسه بجبدها قبايل. وما تلبسهاش ما يزللهاش. ماشي بكري كانت ماشي غير لا كابيلي عروسه تاع قبايلي تلبس جبه قبايل بارتو. لا لا تروح نلبسوها. بارتو كو سوا اوران ولا كونستانتين ولا يعني حاجه يشروا أزنبيل. لا لا دوك ماشي غير القبايل يوم يلبسوها. Oui, لا elles لا sont لا trop لا. portées les robes kabyles. كولي تلبس في لا كابيلي. لا لا دوك راهم يزيدوها ميم تاعنا العاصميات هم يزيدوها يحبوها. كاين يزيدوها تقول تعجبني نحب نزيدها. ماشي C'est ولا traditionnel, ça fait partie Comme de. tous les costumes traditionnels Voilà. algériens, ils sont partout. En plus, Madame Ouada, elle se démode pas. Parce que Jamais. Elle ne se démodera Oui, le modèle ne se démodera jamais, il restera toujours. C'est comme la musique, certaines Voilà. musiques, ça fait partie de notre histoire, de notre culture, ça se démode pas. Ou les gens qui m'interviennent. جبات الفرقاني ديمونت با. Elle démode جبات pas. الفرقاني. اكزاكتومون. يضرب عليها امبوسيبل. Et l'Algérois aussi, ne se démode pas, le karakou. C'est le karakou, il batoun. ماشي فتله يديروا بالطبله. الجبه تاعهم شتي شحال تقال. شحال قال Tu le sais ajouter بالمجهود مجبود يقولوا الطبله وما يخدموا. زي جولي طيب ça va nous donner encore une autre chance, ça va تزهينا شوية. ان شاء الله. تنوضنا شوية تفطلنا سينو. باسكو رقدنا. جوستومون انا رقدنا. سي ديفيسيل ديفيسيل بالك اليوم عجنت. طاوسنا بدات لنا نكسها. اليوم اون ايتي هوزمون تلاقينا هذا قالت لي مقبيدات خبز فطير. طاوزتي خبز فطير. بو هيا صلحه سيدي جيتيني حنا ما عندناش خبز فطير هذا واش اغرو قولوا له. حنا بيزارمون فما ريجيون بون عندنا التمر هكا يحب التمر بصح يا دي فامي يشربوا قهوه حليب كي كل واحد كيفاش كل واحد كيفاه وي. قهوه حليب هما يقولوا خير باش ما يصفرش علينا كي ناكلوا يشربوا كاين فوالا. بزاف يقوا بالحليب. ويروح يصلي التراويح كيولوا يتعشاو. فوالا يتعشاو وي. سي ليسي. وبركه وينوضوا يصلوا ولا من ابري يزيدوا لا إيه. دوزيام بارتي إيه. كاين كاين اخرين بزاف هذاك العشاء. إيه، فوالا. ياكلوا كل شيء على مره سي فري، سا وي. ديبون كيما حنا السحور باغ اكزومبل افيك مي زونفون الله غالب السحور ماشي كيما السحور تاعي كي كنت صغيره حنا يما كانت تنوضنا سيتي اون بيل فيغتي كنا صغار تنوضنا في نص ساعة قبل المغرب. تاع السحور ونوضوا ونقعدوا نشوفوا مع الكبار بي ناكلوا طعام ناكلوا تاكلوا، ويه. ما يسهروا يشوفوا تلفزيون شويه كونيكسيون شويه مي ما كاش هذاك السحور حنا اللي عندنا لا دوكا ولينا صحاب ساندويتش شاورما كي ريست ان بتي بو شويه كل واحد مي انايا ماذا بيا حنا مازلنا في ضبايحنا السحور هو نوضوا السحور. السحور السحور وي. باغي نوضوا ونفوروا الفوره الاولى. الفورة الثانية نخلوها كي. الفوره الاولى نفوروها فيريك 11 فوالا. نوضوا راح باش باش ما ناكلوا الفوره يتعبش باش الثانيه. يجي سخون. يقول لك هذاك تسقيولي ملك كاسكين ندهنوا كلش يقول تسقيولي سهراتي ولا بحنا غنشعلوا بكري. هكذاك نعسانين راقدين وحنا مع احنا مع الفورة سي فري jusqu'à maintenant Jusqu'à maintenant, jusqu'à ما maintenant. ياكلوا On لي. se lève, mais ce n'est plus le sahur ولا غير ta'zman النوض. où toute la famille se réveille, le père, le grand-père, إيه، la يديروا الريفاي، tante, يصوني، ويديروا يديروا الريفاي. التطعام et tout. Non, maintenant, non. ينوض كل واحد individuellement, sincèrement. قالوا غيديروا الريفاي Et puis, نوضوا on va pas oublier, شوفي لو كان ماشي الفطور يطم هذاك في هذاك احنا مازال عندنا الفطور اللي هو هذاك يطمنا. نو حنا اون سو ليف مي واحد ما يهضر مع واحد نشل فين كاع هكذايا بعد كل واحد نشل انا ما فين نجيش السحر عندك. انا عاد ما تهضرش معنا واش كاين عندنا ما ندوش طاوس خلاص. علاه Mais sahur, j'aurais mis زمان. عرفتينا الصاره الاخرى نجوا Il avait, si vous avez remarqué, il avait une certaine odeur, c'est vrai. تسحور avant de قبل ما نوضوا تشمي ريحة الماكلة تاع السحور. Tu sais que c'est vraiment سحور. Et puis c'est vrai, Faut pas rater. ce n'est plus comme avant, si même le فطور كان عنده صحة.
حمام القديان. لا شوفي كون ما يسحروش يصبحوا مشنفين. ما تهضريش معاهم. وكاين واحد اخرين même في السحور مثلا كي نوضوهم يقولوا لنا ماما ما تزيديش تنوضي نطير تاع ليا نعاس. كل واحد كيف. والله العظيم غير ما عند واحد اخرين تقول لك قدر واحد اخرين تكس واحد اخرين. انا في دارنا مازال يسحروا بالطعام بالرايب بالزبيب وتوجدي كلش باش المحلبي المحلبي والسي ديجا المحلبي لودغ تاعو تحسي راه تقول مين وهي تحبطي به الماكله. ايه واش بيه كيما جيم بوكو اوسي نوتخ امي قالت لنا هما يسبقوا قهوه حليب. انا نكملوا بقهوه حليب. انا نحب مع السحور باغ اكزومبل قهوه حليب. كاين ثاني كاينين يوضوا سي ميور سي انكور ميور. Il me faut le café à 4h du matin والحاجه الا كنت قهوه نشرب هذاك القهوه بها اللي نوقف توت لا جورني. سي Allez, Taouis, donne-nous un petit تاع un petit انا ما شربت شربات un petit الصباح. extrait voilà على الشوربه. جامي نشرب نشرب على 3 على 4. لا ما نقدرش يا عزيزه. عطينا une chanson اللي تحبيها انت تواسينا بها السهره تو حنا نيمغي بيان تيكوتي. بيان سور. وشاك واحد نسمعوا بصح. Moi, ce que شوف كابيناتني. moi, ce que j'aime, هيا نختم. elle a une très très belle chanson que j'adore déjà. Oui. Et Moulani Ouazizane. C'est vrai, oui. Elle parle moi liée à l'Aziz. Aziz, oui. C'est une chanson qu'elle a dédiée à ses parents. Et quand on aime ses parents et qu'on aime forcément, tu ne peux pas ne pas avoir la chair de poule. هاد الأغنية on a pris beaucoup de temps في الاستوديو باش خدمنا Il faut la voir هاد comment elle a chanté. l'album. Allez. شغل شباب خطر اول. أي مولاني وعزيزان أيوش في حنب وذماوان ذكن ويملان يسران والفقن تصحم لوكن مي بعض في اللولولي ويحزن شذهي غيغي مقرب وان ذكون ويملان يصران ربي حارف في اللسان اش في غاسمك اللي غتامش طوح لقضى إذ ما زمرش النوح ولا مكو غلط مطوث أيمك جفار تدوخ تصدي فني في الحرمان عوضك ما تعزيزتي ويمان الخير مرثت وغرام غرمرقم غل عمري ويما ميرسي يعطيك صحة ميرسي برافو. ميرسي لا نو والله جبتي لنا الدمعه فريمون جبتي لنا الدمعه. ديزولي تخي بيان بيان سور علي او كونترير فكرتي مهمه سي با دون. وي وي جاي تخمم تطراتي بعد لقيتيهم المعجون ولا لا؟ تحب تاكلي طاوس. وي انا نغيب بيان المعجون اللي طيبته. شوفي لي في العراس كيفاش نرفدها غير تخلص العرس. شوفي علي سبيسياليست تاع التفاح. واش ديري؟ كي نكونوا هكا شغل تخلص العرس نروحوا نحبوا نروحوا تو سويت. شوفي لي كيفاش نرفدها هذه. ونعرف المعجون تاعك عباك على بالي نعرفوا تفيقيها. نفيق كي نشوفوا شوفي على بالي خليلو بليتيه كيما نقولوا بقطيع زيد بصمات مع لي زارتيست غيكوني مهنيه هكا وما القيمرات جوستومون بالقيمرات تاعو. شوفي المعجون تاعها كاع تخلي له لا تيج ونرفدها وما تطيش. ما طيحش ما طيحش ما تجرش فيها. كومبري عرفتي وحده ما طيحش ديرها بيان سور دون اون اسي. الوغ انا نرفدها هكذاك نو ما طيحش. ولا طيحش. لا كوم سا عطي وحده الورده الفاغوتي التفاح. تحب المعجون تاعي طاوس. Je dis pas non. جادور سي نورمال سي ليجي. ورده سي ليجي ça fait pas grossir. Oh, quoi où j'en suis. ما طيحش ميم On النجاص. peut pas dire bonjour aux calories. هكذا دوك راهم يفوروا. نقدروش ما تفوريش علاش شكون راهم يفوروا هذوما؟ الناس لما يديروا المعاجن دوق
كل واحد كيفاش يخدم. كيف يديروا ما نعرفش انا. كاين اللي يفوروه دوك وعلى بالكم بعد كي تفوريه Tu goûtes pas Faiza. في غير وجهك يكحال. Si, moi j'en ai ما يقعدش j'en لون ai هذا. tellement pris. كي تسمعي طاوس. لونو ما خلوا يقعدش. ام بعد لا سويت لونو يجيبوا لي حاجة أخرى. هاي جايه. كي يفوروه فايزه وي، لونو يطلع. يولي حاجه اخرى لونو يكحال يتشمبا هذا 100 سنه دوك تخبيه يقعد هو ما يقاس في غير وجهك نو جامي باسكو ما نفوروش انا رفدت على ميمتي العزيزه ما نفورش نو ما تفورش معاك. نو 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 با دو تو ينحي الزعاف رطيبه. خداتي كنت زفانه ينحي كلش. مليح هذا على بالك. هذيك مليحه مليح من ماشي في رمضان على 3 تاع الصباح الزوج هكا. غدوه ندير لك البنات نباتها لك Prends Lydia. Coulez. صحتكم مسكينه نوزا. Goûte ce que tu veux. Je fais اللي جا الى بلوري وسكتت. شتي شحال بنات كيما المسكوتو هي تقول لي فايزه المسكوتو تاعك ما نحبوش الصفار بيض ولا صفار. نشوفوا ولادي لا ماما سي با جوستومون maman tu n'as pas lâché la نو المسكوتشو كيطلع صعيب ما يجيش زبو ابيض très très bon. جامي نو قلبو يجي صفر المسكوتو ديما مسكوتشو اللي ما يجيش قلبو صفر ماشي مسكوتشو سمحي لي لا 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 très très bon. اي هذيك اللي فايزه même faisait fait vraiment des un trucs délice. merci دونك حنا اون فا باسي لا بوكلا. هاني جبت لكم بوكلا. سلامه سلامه. لا هاي لك بوكلا تاوس justement on va pour montrer ça à Taous. Parce qu'elle ne connaît pas le boucala et elle va l'aimer. هذه يشبح Tu vas القعده l'aimer ma هذه chérie, tu يشبح vas القعده l'aimer. يقول له بسم الله بديت وعلن بيصلي صلاة والسلام. وعلى صحابة رديت بصح هاد البقالة ليكم راني نويت. فالية في الفالية فاتح سبع قفال جيب لي فالي من كل مكان ولا حلي فالي من كل مكان. شكون اللي تبدا البقالة تاعها طاطا؟ انتيا. علي اون كومونس باغ طاطا رتيبة نبداو بيك. ان شاء الله على بالك كي موجة بقالة وردة. Tu connais البقالات ولا؟ Moi, comme d'habitude. Tu connais البقالة؟ ننوي Mais j'ai une personne. معليش bien sûr. Tu as l'habitude de jouer البقالة. Le soir نقعدوا نطموا نرموا خواتم أنا نوي أنت تقولي. ونطلعوا الفوق ونستناو على بالك فالي تسمعي كلاكسون تسمعي فوالا واش قلت لك تسمعي خطاوي مشيه تاعك تقول لك وسعدك ومواسي انا فيان انا باغا نويتي إيه، خلاص. تدخل البوده وردة تبدا البقالة تاعها. نويتو. وي الوغ كنت وحيدة وصغيرة في بلاد الناس. لا حبيب لا والي سكني الوسواس. سلمت أمري لله الواحد والعساس. قال لي صبري ما تقطعي لي ياس. رزقني بولادي وعطالي كاس. شربت من ماه والحمد لله راني لاباس. الحمد لله يا رب. شتي نويتي عليك شتي واش خرج عليك لقد الميت تقول ماذا تقول هي تقدر تعقد على عمرها. عقدي ونوي حقوليها حليها نعقد قبل ياك. يا سيدي عقدي ونوي. علي بال البقالة اللي مديتيها لنا سي تري جولي. شابة بزاف. هيا بداي ليديا. الفطاسي وتوضيت وربي عطالي ما تمنيت. امين يا رب العالمين فوالا ربي يعطيك التمنى. ان شاء الله واش تزيدي عطينا واحدة رتيبة من عندك. عقديتي يا عقديتك انت من يا ربي زيدينا انت وحده بيضه عقدي ونوي. عقدي على عمرك ونوي. سميو عقدي ونوي. تيزال على باب زيز الشباب على باب دارنا تحفيفتو تبرق. قلتو يا شاب فصل لي العكري. قال لي حتى تجي لعندي نفصل لك العكري ونزيد لك ما عندي. فهمتيها؟ نعاودها عاوديها. زيز على باب دارنا تحفيفتو تبرق. تو يا شاب فصل لي العكري. قال لي حتى تجي لعندي فصل لك على قدك ونزيد لك ما عندي. فهمتي؟ يفصل لي ويزيد لي من عنده. شكون؟ سلام. العكري
تفصل لي كراك ولا كشي خفت الله البدرون انا البدرون جاي جيبي ان شاء الله يا ربي فمك ربي ان شاء الله صافي الفلو غابط بقى والفتله. عندك واحد اخرى تحبي تندينا واحد اخرى؟ لا خلي لي انت دوق. انا خلوني انا خلاص تحبي تزيدي؟ لا تزيد طاوس وحده. ما نعرفش انا كيف طاوس دوك تسرحت لك فما قد خاطيني. عندك اون اوتر لونغ قبيليه شنو عندها؟ قلتي عندك هذا الصلاص قبيلي. هيا نعقد لك روحي صغيرة ماشي حاجة. معليش معليش المهم نسيا ونتسربح وإن شاء الله القاعدة لنا غتربح. امين ان شاء الله يا رب العالمين. جيب لك الرباح وجبنا كاع الباب وتمشيتي ان شاء الله. إن شاء الله. ان شاء الله نربح ليك ما فيه. سي بليزير دو فان étudiante تخطف راهي ترفد علينا سي وي moi j'aime bien ça émouvant البقالات. oui très émouvant. هذه قاعده الاخرانيه اللي تجي شابه مع الاخر. c'est une autre poésie. فوالا C'est une poésie. ان بتي جو. ان بتي جو فوالا Voilà. تختمي به القاعده. صبروا بهم روحتكم. فوالا انا صابرين الحمد لله. انا صابرين الحمد لله. قال لك فوالا نو نو جو تروف سي مينيون. قال لك تكلم وتصنت للفعل. لا مش ما نوضوش نخلوا ديك القعده هكذاك الصمطه نكملوها بالمكايل خريفات وبالضحك وبالسمعه ونوضوا. Jamais, c'est pas celui qui t'a dit Khoraifet, c'est pas un croyant. Non, la région, j'adore, la région. Allez, je vais vous dire ma bouqalanaya. Oui. Bismillah. بسم الله. يا شارق في الهواء قل لي باش تحلوا مفتاحوا عند اللي هو عالم به ماذا قاسوا من قبلك ما قدروش عليه وانت جيت تلويه مفتاح الخير جاي سافوا حتى تديه. ان شاء الله. Toi qui as acheté la cage d'amour, en possèdes-tu la clé? La clé entre les mains de celui qui en connaît la science. Combien d'hommes ont souffert avant toi et qui n'ont pu surmonter leur souffrance et tu l'affrontes sans savoir. Le bonheur te sera donné sans doute. Prends patience et tu la posséderas un jour, Inch'Allah. ان شاء الله ربي العزيز. Voilà. Voilà. C'est pour vous tous, pour tout le monde. في هذه القاعدة حلوة نختموا قاعدتنا avec باستخبار تاع طاوس et le poème de وردة. صندوق صندوق أبكى طوذي ذا ملل صندوق صندوق هاكنا شراب قلب هاكنا شراب قلب اندون ايغن كنت سوارش تبوذين كنت نتمني اندون ايغن كنت سوارش تبوذين كنت نتمني. ايول ديك حسن ديما يعوماكي مطاون الدنيا تقريب تكفى لا تساوي يون الصبر فيني عدان والي عينيك يقيمن والي عيني تسعير تسو عينيك يروحن مذوينك يحملن حسبيت ذا حبيب عزيزا مذوينك يكرهن يلا ربي ذا معيون. تخيلك اللي انت بورس هابا فاينوبا تشن دي زفقا تنم اي اللي غريبة وقذا الوحشة الغبا هابا فاينوبا وقد غولدنا كنام هاي اللي غريبة غريت سلذ قبانوس تسقالي الصغير مسيت حبير القوف سنذق قاروس تزين غريت سلذ قبانوس تسقالي الصغير مسيت حبير القوف سنذق قاروس تزين تسني تذفير وزطة سليتي جبادين أرش السندي ثم غرت
سنت صغار في قديمين سنيت في روزة سلايدي جبارين علاش زنديت مغار سنت صغار في قديمين يا لا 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 علاش زنديت مغار يا لا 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 ايولك حسن ديما يوم كي مطون الدنيا تقريف سكفا لا تساوي يون يون اصفر فين عدان واللي غينك يقيمن اصفر فين عدان واللي غينك يقيمن. برافو برافو.